از براگ وقتی student بوم سال 1968 خوندن خو من داوی اینا بو وقتی خو از براگ جه ما نوستنی کلیج است یعنی studentенهایم و کد بیشنی student house لاستراحة بوم جایی که گله خوش بو بلند بو هنداف براگ نزیکی کلیج مایا الکتروتکنیکی شوه بری و مزانی کو تشتت هین مترسیاوی هبو کو اف پروسیا دموکراتیزیشن چیکوسلواکیا دوی وقتی دالژیر دوبچکی کو سیمپاتیا مجی کشا وکو کردا وکو تا استودنتیت کرد دایبتی است شبه از نوستی بوم من دی دنگ فروکیا یعنی یتیت الاسمانی گلک نه یک نه دو نه نورمال بو اشتاکی نه نورمال بو یک ردیفیه که یعنی هر پنج دقیقه و دنگه که تیاره بیتن و هر تینو از شار بوم من برای خدا پنجرین بکر پنجرامه شنداف براغ مال سر بلندی براغ همید دید کل اسمانی براستی یعنی گلک بزاوا فروکای هی تینو چن از بعضی من پاشی چوم رادیوی من گفت بلکه رادیوی چیک تشتك هبيت اللي بابتي حتى من رادو فكر جارة كادم بري خدا بنجري جاديت براك من ديت قلق وكو هاتوچونا هي تانكو تشتتوا اس تمام يكسر من بيراخو كر اس شوما رادونه رادو من فكر من ديت رادون هميت بين استاتسيون تشيكي همو دنگو باست تشتکی بلافت کرن کو ام کتینا جیر او داگیر کرد لشکر سوویت ولات ما داگیر کرو اویت هاتینا پراگ داگیر کن يعني بانك بلافت كرل سر ملت خوكو بتشتي قبول نكن وبين جادة ديمونستراسيون أبكن وجادة بقورن هميا الوي أويدا أسوا اختراب وما بخلق نفستيه يعني أزيد بينم كس أو نبن منش يعني من دنكرن من هوالت خو اويت خو جيرانت خو الستودنت هاوس studentenheim گاست کری همی او بون رابو نوه ایدی کن بونه سر یک student چیک و اجیل گلوان ما گوت همیش ده چین خواره واسلافسکی نامی استید بیجنیل ویره موزیوم هایل سری و الپشت موزیومه izgeja heja číky Sověta dvě da babet خوی جا پر ببون جاده واسلافسکی نامیستی دویان برف izga číky بچن کو داگیر بکن اطرابوستینن ما همو هاتینا خارلگل studenta چوی واسلافسکی نامیستی الویره با جاده کپان و دریج و مزنه همو کن ببون ریل تانکت سوویتی دگرتن که هشتا پیش نکبن بچن بو ازگه دا ازگه پارزن نیتا گرتن اول سال 1968
از تمام بونش خوندن خوشی و امشی کفتینت نفی خلکی دا کو نهلین تانکت سوویتی پیش دا بچن چونکه سیمپاتی زیامه بو براستی ملت چی بو پتر کو مثلا دموکراتیت و جیانکا بیجین مروانیه و اویه و سوسیالیسما رومته که جوان یعنی وقت گوته باشن قال وان هوالت منو قال وان اوفيسيرت يعني ضابط وقت سوفيت تاخفتين وكو ديسكسيون ما تكرن بوشي ود كان بوشي هويا انجي قبلنا كان قوابا ندج منت انقونا ندج منت كسينا ابد بيت المولاتي خودا جيانكا او بجين يا وديمقراطيات هبيتنو شیوهی که نوی تازه اگر سوسیالیزمش بید خود سوسیالیزم ضد اوینیه شیوهی که نوی رومته که جوانتر بدنه سوسیالیزمه یعنی وان هر گوچه خود دا ما و خلقی و چه دیکنت کرد بس باشی شیان ازگه بگرن وقت ازگه گرد همی سرجاده ماین یعنی شبکه همی ماین و هاتی نف جیخول studentенheim الویر همو کن ببون نیکو پیگ و چاوا به انالیزا وی بازی کن چه بکن وکو چه بکن و به خوش باجش وکی کردک studentگی کرد الگلوان بس یا جوان او بو همی وکو بونه ازگه یعنی ازگت پریوات و ازگت اماتور یعنی یدکو خوچید کنر طلبه و خلقه که دیگه اوان هر جار دنگو باز بلافت کرن کو چوالی هات چلی هات کیرن اینه و خلق الخو چو او جادانی نه کو جاده نیشاند کن جاده کو ویلای حرب و ویلای و ایره یا همیاد سرنویسی بو موسکو و تجاوه گوری بو برف موسکو یعنی گوری بون حتی لشکر سوویتی آلوز بکن که نچنه زید صانعی بگنه چو اردا او من چاوه خودید سال 1968 نوکش از بیتم یعنی اشتا اف دولت چیگوسلواکیا که بود دو دولت رازی بون اخو یعنی بو سلوواکیا و بو چیک گلک خوشحالم که وان مخو وضع مخو چه کرد به شکل